ایہہ اساں سائیں کم تے ویندے پئے آں۔ ایہہ علاقہ اے جیہڑے چ اساں کم کریندے آں۔ مٹی اے نری، بھین چود۔ کوئی چج دی جا کائنی، دور دور درخت نظر آندے نیں۔ ایویں بس گزارے والی جا ہے۔ بس اتھوں ریال کٹھے کریندے پئے آں، باقی اتھے کئی شے کم دی کائنی۔ بس ریال ہن کم دے، او کٹھے کریندے پئے آں۔ باقی کئی شے کم دی کائنی بھرا اتھے۔ ایویں سعودیہ دا ناں ہے بس، باقی کجھ کائنی اتھے۔ ایہہ سائیں ہن اساں کم تے پہنچ آئے آں۔ ایہہ گیٹ ہے، ہن واجد بھرا گیٹ کھلیسن تے گڈی اندر داخل کر ڈیسوں تے ولا کم کریسوں۔ باہروں دھپ بڑی ہے یار، کیا کروں، مجبوریاں ہن، مجبوریاں چا نکھڑیندیاں ہن، وس نال نکھڑدا کوئی نہیں۔ ساری ہاری ہوئی کھیڈ ہے قسمت دی۔ اگاں میکوں نہیں آندا یار، ایویں پریشان نہ تھیو، میکوں ڈوہڑے شوہڑے نہیں آندے۔ تے ایہہ ہن گاڈی اساں مڑیندے پئے آں۔ اگوں بلاک ہی پئن بھین چود، بھارے بھارے بلاک ہن۔ سپ نظر آندے پئن ساکوں، ایہہ مکاونے ہی ہن۔ ایہہ ساڈا کم ہے سائیں۔ تے ایہہ سیمنٹ لاتھی ہے۔ ایہہ ماحول ہے اتھوں دا، مٹی بلا ہے بس۔ ایہہ انہاں باغ لا رکھا ہے ہن، کھجوریں دا باغ ہے۔ تے ایہہ بلاک ہے، ساکوں ہن سپ نظردے پئن، تھوڑے جیہے بلاک لگدن، کوئی 100 کھن بلاک ساڈا لگدا ہے۔ ساڈا ہاں پھٹدا پئے، دھپ بہوں زیادہ ہے یار، کیا کروں، مجبوریاں ہن، کیا کروں، کرنا تاں ہے۔ واجد بھرا، توں چاہ بنا تے میں کھلتا بنینا ہے۔ ایہہ ساڈا سائیں سامان ہے، پتیلی، سلنڈر، ہر شے پئی ہے۔ تے پتی، چینی، ہر شے اتھے موجود ہے۔ ایہہ ساڈا کم ہے، بلاک لینے آں ساری ڈیہاڑ، مزدور بندے آں، کیا کروں۔ استاد، ساڈے چینل کوں سبسکرائب کرو تے ساڈیاں ویڈیو ڈیکھو، اساں انشاءاللہ چنگیاں چنگیاں ویڈیو بنیسوں۔ خدا حافظ۔